مبلغ دین دہا، رسول مبلغ دین دہا، اسلام دی شان حسین، قرآن کریم تے کعبے دا نگہبان بنا حسین، دتے سارے آقا چپ کر گئے، او دتے امتحان حسین، دے نظرانے پتراں دے کیتا دین جوان حسین۔ ماشاءاللہ، بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، مظلوم کربلا اپنے دربار اس قبول فرمائے۔ حاضرین مجلس دیاں خدا شرعی حاجات پوریاں فرمائے، تمام مومنین اتفاق و اتحاد نال کردار محمد و اہل بیت محمد اور مشن محمد و اہل محمد تے عمل کرن دی توفیق عطا فرمائے، اور خدا سڈے باہر میں آقا دا جلد ظہور فرمائے، اسلام دا بول بالا اور کفر نو مغلو فرمائے۔ اور ایک دعا کرنی ہے کہ حاجی اجاز حسین صاحب کے والد کے سال سال کے لیے کہ خدا ان کے درجات بلند فرمائے، اس کے علاوہ جتنے مرحومین دنیا تو چلے گئے مولا، تمام مومنین دے جتنے بھی مومن شہدا مولا انہوں نے جوارے آئمہ شہر دا معصومین جگہ عطا فرمائے، اور سب مومنین قیامت والے دہاڑے محمد و اہل بیت محمدی شفاعت نصیب فرمائے۔ اللہم صلی علی محمد و آل محمد و عجل فرج آل محمد بآواز بلند صلوات سارے تمام مرحومین دی بخشش اور باہر میں آقا دی آمد و سلامتی واسطے بھی سارے اچھے والے نال صلوات اللہ علیہ وسلم۔ اعوذ باللہ من الشیطان اشرف الانبیاء والمرسلین سید العرب والعجم مکی المدنی کیلا فی شانہ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ وعلى وزیرہ وابن عمہ وخلیفتہ علم الاولین والآخرین
مل خندق افضل من عبادت سکلائن سنائن دے بابے دی ذات تے باواز بلند صلوات الطاهرين الحسن المعصوم المسموم والحسين المظلوم. میرے پاس بہت بڑے عالم دین نے ایک لفظ بھی ایسا نہیں پڑھنا مقتول المذبوح من الكفاف الكربلاء يوم عاشورا. پڑھتے رہتے ہیں علماء نے روتے اپنے واسطے دعا اپنے مشکل الذي قال عند وقت الوداع من الخيام يا زينب میرے لفظ نہیں اللہ کروٹ کروٹ جنت عطا کرے علامہ حسین بھائی جاڑا مرحوم نو او آدھے دین مومن آؤ دعا منگیا کرو انشاءاللہ یہ جی کوئی پھرا بھین دے دروازے تے نیا دے شبیر آیا ہے سر تو لے کے پیرا تائیں زخمی شبیر میں قسم ہے جتنا رو دے ہو تسا برداشت ہی نہیں کرنا ایک بہن دے دروازے تے ہاتھ رکھیا علامہ صاحبہ دن ترائے حقلہ شبیر دیتیاں پہلی حقل تے دے کے آدھے اما دی جائی میں دسا پہلی حقل تے آدھے اما دی جائی میں دسا یار بھین مرنا گئی اسی اندروں آوار یہ شبیر مدینہ نہیں میں زینب میرا اصغر تری دیاں دا دسا ہے میری سکینہ دسی ہے میرے بیٹا خدا کو نے عزت دے جڑے پردیس وچ پردیسیاں روندے ہو بی بی یادیے تیری ماں دی وصیت یادے میں اجڑ گئی